السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما واننے آئی ڈولائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سئل رسول اللہ صلی اللہ علیہ وسلم، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جست کنگ بیت، ای الصدقۃ، کجام صدقہ و خیرات، افضل، درستاں چہ شرتریں و بہتریں؟ قال، واجہ فرمائیں، سقی الماء، آپ وارینگ۔ اے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم گوشگ لوٹگائیں کہ صدقہ توکا، خیرات توکا شرترین و بہترین خیرات ہما ہیں کہ انسان مردماں آپ وارینیت۔ اے ہما حدیث ءِ یک ٹکرے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ یک جانثاریں صحابی ءِ سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ کرا کیتیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، منی اماں جان وفات بتا، آیا ما آئی نیمگا چہ صدقہ کت کناں؟ تو نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائے، ہاو، تو آئی نیمگا صدقہ خیرات کت کنے۔ گڑا گوشتی ءَ پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، گڑا صدقہ توکا، خیرات توکا شرتریں چیز کجام ہے کہ ما وتی مات واسطہ بکناں؟ گڑا نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائے کہ آ مردمانی آپ وارینگ۔ مردمانی آپ وارینگ مطلب اشیں کہ یک مردمے تنیگیں تو آئی آپ وارینئے، یا یکے آئی چاتے ضرورت ہیں تو چاتے آئی واسطہ اہتمام کنے، ہمے چاتا چہ آپ واتے نیت ہمشی کہ اے چات من جتا، ایشی ثواب منی ماتا برسا۔ اور ہمے وڑا یک ثلاجہ، فریج، او مردمی دیے، آئی سارتیں آپ وار تو آئی انتظام کا آپ ہے تو ایہوں آئی ثواب ہیں۔ یکے موٹری دیے، ٹانکی یکے دیے، اے تمام صدقہ آپ ترتیب و طریقہ کہ انسان اے آپ صدقہ خیراتا کم مہ سمجھی، یک بلاہیں ثوابے۔ و خاص کر ہما علاقانی توکا کہ بجلی نی، آ علاقانی توکا مردماں چاتے گو آپے ٹانکی اے چیزانی ضرورت ہے، انتظام نی، مردم تنیگا اے حسابا تو مردمانی واسطہ انتظام بکن اور ہمے نیتا کہ اے ثواب منی ماتا برسا۔ و ما غلطیں جاگہاں وتی پیسہ خرچ کنیں، پرسانی سرا، پاتیانی سرا، ہزارانی پیسہ خرچ کنیں، بلے فضول رواں، مفت رواں۔ میتا میں کل بلوچانیگا یک چنڈے ہشکے نگن ثوابے نہ رسی۔ پرچا ہما جاگہ کہ مارا اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتگ گوں ہما سنتا، ہما حدیث ثابتا، ما ہما چیزا وتی میتانی فائدہ واسطہ بکنیں۔ تو لہذا اے آپ وارینگ سک باز ثوابے۔ حتیٰ کہ یک حدیث توکا کہتے ہیں کہ نبی صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت کہ یک جنین آدمی گناہگاریں، سیاہکاریں جنین آدمی کہ آئی یک کچکے آپ واریں تو اللہ تبارک و تعالیٰ آئی سجیں گناہ معاف کتن تو آ جنتا بو۔ چچکیں بلاہیں ثوابے آپ وارینگ، اے بلاہیں صدقہ، اے بلاہیں خیراتے، تو ایشی کم سمجھے مردم، خاص کر ہما علاقانی توکا کہ آپے ضرورت ہیں، سارتیں آپے ضرورت ہیں، کولری یکے بجان راہی سرا یا مسیتی مدرسہ یا کولرے بجان یا یک وانچیں غریب مردمے بزکارے لوگانی توکا کہ آہاں فریج گنجائش نے، چات گنجائش نے، ٹانکی گنجائش نے، موٹر گنجائش نے، تمام انتظام بکن اور ہمیں نیت کہ ای ثواب منی ماتا یا پتا یا براتا منی رفتگیں مردما برساں، ای بلاہیں عظیم ثوابی۔ تو ما ای ثوابانی کوششا بکنیں۔ چی جائے کہ پرساں، پاتیاں، لکانی پیسہ خرچ کنیں، ہزارانی پیسہ خرچ کنیں، فضول رواں، بدعتاں، خرافاتاں، پس کشیں، گوک کشیں، درو ہما فضول رواں، اشانی توکا ہچ وڑیں ثوابے نی۔ تو ہما ثواب کہ خیرات، ہما ترتیب، ہما طریقہ کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا شمارا گوشتگوں، ما ہما طریقہ اختیار بکنیں کہ ثواب مارا شمارا رسی۔ جزاکم اللہ خیرا۔ بارک اللہ فیکم۔